سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ چہ چیئرمین واپڈا لیفٹیننٹ جنرل ریٹائرڈ محمد سعید ءَ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ بلوچستان ءِ برقی منصوبہانی ءُ توانائی ءِ جیڑہ ءِ سرا تفصیلی تبادلہ ہیال کنگ بوتگ۔ گوادر ءَ ہوار بلوچستان ءِ بارڈرز ایریا ءَ قومی گرڈ اسٹیشن ءَ چہ لین ءِ فراہمی ءِ امور ءِ سرا گپ بوتگ۔ زرعی ٹیوب ویلانی شمسی توانائی ءِ سرا منتقلی ءِ منصوبہانی سرا پیش رفت ءِ جائزہ زورگ بوتگ۔ اے موہ ءَ سروزیر بلوچستان ءَ گوشتگ کہ صوبہ ءَ لین ءِ فراہمی یقینی جوڑ کنگ ءِ واستہ بنجاہی ادارہاں گوں قریبی تعاون برجاہ انت۔ گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءَ گوشتگ کہ موجودہ حساس جاور ءُ حال سنجیدگی ءَ چہ اختیار کنگ لوٹیت، دانکہ صوبہ ءَ امن ءُ آہنگی ءِ گہوارہ جوڑ کنگ بہ بیت۔ آئی ءَ اے ہم گوشتگ کہ سیاسی ءُ معاشی استحکام ءِ واستہ پائیدار امن ضروری انت، ہما کہ حکومت ءُ مہلوک ءِ باہمی تعاون ءَ چہ ممکن انت۔ گورنر ہاؤس کوئٹہ ءَ انسپکٹر جنرل پولیس بلوچستان محمد طاہر خان ءُ ایڈیشنل چیف سیکرٹری حمزہ شفقات ءَ چہ علیحدہ علیحدہ گند ءُ نند ءِ نیام ءَ گپ ءُ تران کنان ءَ گورنر ءَ گوشتگ کہ ہر شہری دیمروی دئیگ ءُ خدمت ءِ موہ رسگ لوٹیت۔ D G I S P R lieutenant general Ahmad شریف ءَ فاسٹ یونیورسٹی اسلام آباد ءِ تر ءُ تاب کتگ۔ تر ءُ تاب ءَ نودربر ءُ اساتذہ ءَ گوں ہاسیں نشست ءِ اہتمام کنگ بوتگ۔ ہاسیں نشست ءِ نیام ءَ اساتذہ ءَ گوشتگ کہ اے وڑیں معلوماتی سیشنز وقت ءِ ہاسیں ضرورت انت۔ سوشل میڈیا ءِ سرا بغیر تحقیق معلومات پوسٹ کنگ غیر ذمہ دارانہ وڑیں۔ اقوام متحدہ ءَ پاکستان ءِ مستقل مندوب سفیر عاصم افتخار احمد ءَ گوشتگ کہ فلسطینی عوام ءِ حق خودارادیت ءَ گون انت۔ پاکستان آئی ءِ ہمکوپگ اوشتاتگ۔ عاصم افتخار احمد ءَ گوشتگ کہ پاکستان ءَ فلسطین جیڑہ ءِ سرا دو ریاستی گیش ءُ گیوار ءِ نافذ ءِ درگت ءَ نیویارک اعلامیہ ءِ حق ءَ ووٹ داتگ۔ اے اعلامیہ انوگ ءَ نیویارک ءَ 28 بگر داں 30 جولائی 2025 ءَ برجم بوتگیں اعلی سطحی بین الاقوامی کانفرنس ءِ آسر ءَ منظوری کتگ۔ پیپلز پارٹی ءَ سینیٹ ءَ قرارداد پیش کتگ۔ قرارداد ءَ ہار ءِ نیام ءَ انسانی ہمدردی ءُ زرعی اقدامات ءِ ضروریاتاں درشان کنگ بوتگاں۔ اے موہ ءَ چیئرمین پیپلز پارٹی بلاول بھٹو زرداری ءَ وفاقی حکومت ءِ سرا ایراد گپتگ ءُ گوشتگ کہ ماحولیاتی آفت ءِ سبب ودی بوتگیں جیڑہاں چہ رکینگ ءِ واستہ میاں استمانی کمک زورگ ءَ پرچا دیر کنگ بوہگ ءَ انت۔ آئی ءَ وتی کلوہ ایکس ءِ اکاؤنٹ ءِ سرا شنگ کتگ۔ کلوہ ءَ اے ہم گوشتگ کہ اے وڑیں آفات ءِ نیام ءَ دری کمک زورگ بوتگ۔ فیڈرل کانسٹیبلری ءِ ہیڈ کوارٹرز پشاور ءَ چہ اسلام آباد ءَ منتقل کنگ ءِ فیصلہ کتگ۔ وفاقی وزیر داخلہ ءَ فیڈرل کانسٹیبلری ہیڈ کوارٹرزانی واستہ اراضی ءِ نشاندہی ءِ کڈنی داتگ ءُ نوکیں ہیڈ کوارٹرزانی ماسٹر پلان ہم لوٹ کنگ بوتگ۔ وفاقی وزیر داخلہ محسن نقوی ءِ زیر صدارت C T A head quarters اہم دیوانے بوتگ۔ دیوان ءَ وزیر مملکت برائے داخلہ طلال چوہدری ہم ساڑی بوتگ۔ حکومت ءِ نیمگ ءَ چہ حالی ہفتگ ءِ نیام ءَ گران نہادی ءِ شرح ءَ معمولی کمی ءِ دعوی ءَ ابید شکردان ءُ ہیک ءِ نہاداں ہوار 22 اشیاء ءِ ضروری نہاداں گیشی ریکارڈ کنگ بوتگ۔ وفاقی ادارہ شماریات ءِ ردا ملک ءَ گوستگیں لہتیں ہفتگانی نیام ءَ یکشل ءَ گیشی ءَ پد روکیں ہفتگاں ملک ءَ گران نہادی ءِ شرح ءَ معمولی کمی بوتگ۔ روکیں ہفتگاں ملک ءَ گران نہادی ءِ شرح ءَ 0.2 فیصد کمی بوتگ۔ کراچی ءَ آؤکیں سے روچ ءَ داں کمکے ہور گواری بیت، چوشکہ زری گوات ہم بحال انت۔ محکمہ موسمیات ارلی وارننگ سینٹر ءِ ردا شہر قائد ءَ موسم جمبر ءُ ساچان بیت، وہدے کہ درجہ حرارت 31 بگر داں 33 ڈگری سینٹی گریڈ ءِ نیام ءَ بوہگ ءِ گمان۔ رپورٹ ءِ ردا زرگوات بحال بنت، تاہم مشرقی ساحلی پٹی ءِ سرا کمے کمے جاہ ءَ ہور شنزیت۔ دومی نیمگ ءَ دریا ءَ ہار ءِ جاور برقرار۔ فیلڈ مارشل سید عاصم منیر ءَ گوشتگ کہ ریاست ہر سال قیمتی جان ءُ املاک ءِ تاوان ءَ متمہل بیت نہ کن، عوام ءَ یکشل ہار ءِ تباہ کاریاں چہ رکینگ ءِ ہاترا موثر اقدامات ءُ انفراسٹرکچر ءِ دیمروی ناگزیر انت۔ I S P R ءِ ردا آرمی چیف ءَ قصور سیکٹر ءُ جلال پور، پیروالا ءِ ملتان ءُ قائم فلڈ ریلیف کیمپس ءِ تر ءُ تاب کتگ۔ آرمی چیف ءَ ہار ءَ چہ اثرمندیں دمگانی فضائی جائزہ ہم زرتگ۔ یہ جو سوشل میڈیا کا جن جو بے قابو ہوتا جا رہا ہے، جس کا جدھر جی چاہتا ہے، جس کی پگڑی اپنی مرضی سے اچھالتے ہیں، ایک تو میں شدید الفاظ میں اس کی مذمت کرتا ہوں کہ جو اس طرح کے چینلز ہیں جو پارلیمنٹ کو ویک کرنا چاہتے ہیں، جو پارلیمنٹری سسٹم کو ویک کرنا چاہتے ہیں، اور جب آپ پارلیمنٹیرینز کے خلاف بغیر کسی ثبوت کے ہر وقت اس طرح کے پلیٹ فارمز یوز کرتے رہتے ہیں، اس سے کیا ہوگا کہ اس پارلیمنٹ کی ساکھ کمزور ہوگی۔ مل کے یہ فیصلہ کر لیں کہ جو کسی پہ الزام لگاتا ہے تو وہ پھر ثابت بھی کرے۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ اسمبلی ءِ اجلاس ءَ چہ گپ کنان ءَ گوشتگ کہ سوشل میڈیا ءِ جن بے قابو بوگ ءَ اِنت، سوشل میڈیا ءَ فیک نیوز ہلگ بیت، آئی ءَ ما ترندیں لبزاں گوں مذمت کناں۔ مارا درستاں یکجا بوان ءَ قانون ساز اسمبلی ءَ ایشی تدراک ءِ واستہ گپ کنگ لوٹیت۔ سوشل میڈیا ءِ سرا غیر مصدقہ مواد ہلینوکانی ہلاف کاروائی کنگ بیت۔ I S P R ءِ ردا سیکیورٹی فورسز ءَ بلوچستان ءِ ضلع مستونگ ءَ انٹیلیجنس معلومات ءِ بنیاد ءِ سرا یک آپریشنے کتگ۔ آپریشن ءِ نیام ءَ سیکیورٹی فورسز ءَ ناشرکارانی بنجل نشانگ جوڑ کتگ ءُ ترندیں تیرگواری ءَ چہ چار ناشرکار جنگ بوتگ۔ ناشرکارانی قبضہ ءَ چہ سلاہ، گولہ بارود ءُ تراک خیز مواد ہم برآمد بوتگ۔ صدر مملکت آصف علی زرداری ءَ چنگڈو ءَ چین ءِ وزیر پبلسٹی ڈپارٹمنٹ ءُ پولیٹیکل بیورو ءِ رکن لی شو لی ءَ چہ گند ءُ نند بوتگ۔ اے نیام ءَ دو نیمگی تعاون، سیاسی، اقتصادی ءُ ثقافتی شعبگاں گیش دیمروی دئیگ ءِ سرا تفاق کنگ بوتگ۔ صدر آصف علی زرداری ءَ صوبہ ءِ سوچان ءَ شاندار مہمان نوازی ءِ سرا منت گپتگ۔ دومی گولڈن پانڈا فورم ءِ سوبمندی انعقاد ءِ سرا مبارک بات داتگ۔ نائب مزن وزیر اسحاق ڈار ءَ گوشتگ کہ بیرون ملک پاکستانیانی ءُ ایشانی اہل خانہ ءَ سہولت دئیگ حکومت ءِ اولین ترجیح۔ اسحاق ڈار ءِ چیر دستی ءَ دیوان ءَ اوورسیز پاکستانیانی ہاترا خصوصی پیکج ءِ سرا پیش رفت ءِ تفصیلی جائزہ زرتگ۔ جارانک ءِ ردا نائب مزن وزیر ءَ ہمگرنچی وزارت ءَ کڈنی داتگ کہ پیکج ءِ ہدایت زوت ءَ سرجم کنگ بہ بنت۔ پنجاب ءَ پد سندھ ءَ ہار ءِ جاور ودی بوتگ۔ بنشون ءِ ردا گڈو بیراج ءَ آپ ءِ آمد 5,37,000 کیوسک ءَ داں سر بوتگ۔ ہمے وڑا سکر بیراج ءَ آپ ءِ آمد 4,60,000 کیوسک ریکارڈ کنگ بوتگ، وہدے کہ کوٹری بیراج ءَ کسانیں درجہ ہار۔ دریائے سندھ ءِ جتائیں دمگاں بشمول کوٹ، مٹنن، راجن پور ءُ چاچڑا شریف ءَ آپ ءِ سطح یکشل ءَ برز بوان، ہما کہ 11.4 فٹ داں سر بوتگ۔ پاکستان ءُ بھارت ءِ مزن ڈیم ءَ آپ ءِ سطح خطرناک حد ءَ داں سر بوتگ۔ تربیلا ڈیم مکمل وڑا چکار بوتگ، وہدے کہ منگلا ءُ بھارتی ڈیمز ہم گیش ءَ چہ گیش گنجائش ءِ سرا سر بوتگ۔ وزارت آبی وسائل ءِ ردا دریائے سندھ ءِ سرا تربیلا ڈیم ءِ سرجمیں وڑا چکار ءُ ایشی ءِ سطح 1550 فٹ تاں سر بوتگ۔